اڄ جي ڪهاڻي آهي اميد. جيئن ته هڪڙي دفعي جي ڳالهه آهي، هڪڙو ٻڍو ڪاڪو هوندو هو، اڪيلو هوندو هو، ڪجهه ڪم ڪانه هوندو هو، پر جيئن ته پيٽ کي ٽڪر ڏيڻ لاء ڪم ڪرڻو ئي ٿو پئي ته ڪم ڳولي ٿو پر ماڻهو ڪير ڪم نٿو ڏئي. پر ٿوري ڏينهن کان پوء سوچي ٿو ڇو نه راجا جي محل ۾ وڃي ڏسان ڪجهه ڪم ملي وڃي ته جيئن ئي راجا جي محل ۾ وڃي ٿو ته اتي منترين کي چئي ٿو ڀئي مون کي ڪجهه نه ڪجهه ڪم ڏيو جيئن ته مان پنهنجو پيٽ ڀري سگهان ته منتري چون ٿا هاڻي هن ٻڍي کي ڪهڙو ڪم ڏيون ته ڇا ٿا ڪن هن کي دربان ٽائي ٿا ڇڏن ڀئي تون در تي بيٺو هج اچڻ وڃڻ وارن کي خالي سلام ڪر اهو ئي تنهنجو ڪم آهي چئي ٿو ٺيڪ آهي ته اهو ڪم هلي ٿو ٿورو ٽائيم هلندو ٿو هلي پوء ٿڌ جو ٽائيم اچي ٿو ته رات جو ڏاڍو ٿڌ پئي پئي ڏاڍو سيء پئي پيو پر هو دربان وري به پنهنجو ڪم ڪري پيو ٿڌ ۾ به بيٺو آهي ته هڪڙو دفعو ڇا ٿو ٿئي راجا شڪار تان اچي ٿو رات جو ٽائيم آهي ته ڏسي ٿو ٻڍو ڪاڪو ائين در تي بيٺو آهي هڪدم سنها ڪپڙا پاتل آهن ته چئي ٿو ڀئي ايڏي ٿڌ پئي پئي اسان کي ائين ئي پيا سيء پون توهان کي سيء نٿو پئي ته هٿ جوڙي چئي ٿو نه هي منهنجو ڪم آهي ۽ مان ڪيان پيو ته راجا چئي ٿو وري به مان هڪڙي شال موڪليانو ٿو ته شال پائي ويهجو سلام ڪري چئي ڌنيواد ٿو چئي راجا اندر وڃي ٿو پنهنجي ڪم ۾ مشهور مشغول ٿي ٿو وڃي ڀلجي ٿو وڃي ڪي هن کي وعدو ڪري آيو آهي ڪي هن کي شال موڪليندو ته ائين ڪري راجا سمهي ٿو پئي جڏهن صبح جو اٿي ٿو ته ڏسي ٿو در تي ڪهڙي آوازون پئي اچن سينڪن جي ته ٻاهر نهاري ٿو ته ڏسي ٿو ٻڍو ڪاڪو بيهوش ٿي پيو آهي ته اندر ۾ محسوس ٿو ڪري اري مان هن کي چئي آيو هوس ڀئي مان توهان کي شال موڪليندس ۽ مون ڪانه موڪلي تڪڙ ۾ پنهنجي منترين کي چئي ٿو اندر کڻائي اچو کير وير پياروس ته کير وير پيارن ٿا منتري ٿورو ٻڍو ڪاڪو هوش ۾ اچي ٿو ۽ راجا اچي ٿو راجا چئي ٿو ڇا ٿيو ته ٻڍو ڪاڪو چئي ٿو مان توهان کي سچي ٻڌايان مون کي اڄ کان پهرين ڪڏهن ايڏو سيء نه پيو آهي جيترو توهان جڏهن مون کي چئي ويا مان شال موڪليان ٿو ان کان پوء الائي ڇو مون کي ايڏو سيء پيو ڪي مان برداشت ڪانه ڪري سگهيس ۽ مان اتي ئي ٿڌ ۾ ڪري پيس ۽ بيهوش ٿي ويس ته اهو ئي چوندا آهن ڪڏهن به ڪنهن سان به اميد نه رکجي اميد ٽٽي ٿي ته دک ٿو ٿئي جئي جهوليلال.